ڀٽشاهه مان خبر ايندا هلو ته فقير يعقوب شهيد قبرستان ۾ قبضو ڪرڻ جو انڪشاف ٿيو آهي. بااثر پاران شهرين جي آخري آرامگاهه فقير يعقوب شهيد قبرستان ۾ قبضي بابت اهم وڊيو وائرل ٿي وئي آهي. يعقوب شهيد قبرستان ۾ فقيرن جي لانڍي لڳو لڳ هڪ ڪمرو ٺاهيو پيو وڃي. اهڙي عمل تي جسقم ضلعي اڳواڻ رشيد احمد ڏيٿو، سنڌ صوفي سنگت اڳواڻ آڪاش ملاح، جسقم ضلعي اڳواڻ سيد هاشم شاهه، اڳوڻو ٽائون چيئرمين ڀٽشاهه سيد گدا حسين شاهه لطيفي، سنڌ سهڪار سوسائٽي اڳواڻ سردار اياز ميمڻ ۽ شهرين ڀرپور احتجاج جو چتاء ڏيندي چيو آهي ته commissioner Hyderabad, deputy commissioner Matiari ۽ assistant commissioner Hala هن معاملي جو نوٽيس وٺي فقير يعقوب شهيد قبرستان ۾ غيرقانوني قبضو ختم ڪرائي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وسيع ڪيو ويندو. Soomro three D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro three D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.